Numéro 6, écris la valeur et la position ou la valeur de position du chiffre souligné. Bien, écris la valeur. C'est-à-dire quoi valeur? Valeur, c'est-à-dire écris la réponse en chiffres. En chiffres, comme 1, 2, 3. Mais la position ou la valeur de position, on écrit la réponse en lettres, comme ABC. Bien, on va voir numéro 1. Voilà le nombre. Le chiffre souligné, c'est le 7. Alors, la valeur de 7, comment on trouve la valeur du 7? On écrit le 7. Et à droite, le 7, il y a 3 chiffres. On met 3 zéros. Alors, 7, 3 zéros, c'est-à-dire 7000. La position, comment on trouve sa position? Nous connaissons que le premier chiffre, ça c'est l'unité. Deuxième chiffre, dizaine, centaine, milliers, dizaines de milliers, centaines de milliers, millions, dizaines de millions, centaines de millions. Alors, le 1 et 6, c'est unité, dizaine, centaine. Le 7 ici, c'est milliers. Alors, sa position est milliers. Numéro 2, le chiffre souligné est le 5. Sa valeur, on écrit le 5 et à droite le 5. On met combien de zéros? 1, 2, 3, 4. 4 zéros. Voilà, 5, 4 zéros, c'est-à-dire 50 000. Sa position. Alors, lui ici, c'est unité, dizaine, centaine, milliers, dizaines de milliers. Alors, la position de 5 est dizaines de milliers. Numéro 3. Le chiffre souligné est 0. Alors, sa valeur est 0. Et on met à droite de 0, c'est-à-dire 0. Sa position. Alors, le 2 est unité, dizaine, centaine. Alors, la valeur de 0, c'est centaine. Numéro 4, le chiffre souligné, c'est le 3. Sa valeur, on écrit le 3. Et à droite, on met combien de 0? 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 9, 0. Alors, comment on lit ce nombre? Nous connaissons que le premier 3 chiffres, c'est unité, milliers, millions, milliards. Alors, c'est 3 milliards. Bien. Sa position. Le 9 ici, c'est unité, dizaine, centaine, milliers, dizaines de milliers, centaines de milliers, millions, dizaines de millions, centaines de millions, milliards. Alors, la position de 3, c'est milliards. Numéro 5, le chiffre souligné, c'est le 5. Sa valeur, on écrit le 5 et à droite, le 5, on met combien de zéros? Voilà, 1, 2, 3, 4, 5, 6, 7, 0. 5, 7, 0. Comment on lit? Ça, c'est unité, milliers, millions. Alors, 50 millions. Sa position, premier 0 ici, c'est unité, dizaine, centaine, milliers, dizaines de milliers, centaines de milliers, millions, dizaines de millions. Alors, la valeur de 5 est dizaines de millions. Numéro 6, complète. Numéro 1. 147 962 est égal. 147 000 plus combien? Alors, il a écrit 147 000. Alors, il reste 962. Alors, ici, on écrit 962. Bien. Ou égal, il y a ici plusieurs de nombres. Alors, on peut commencer par le 1. Mais le 1 ici, c'est quoi? Nous connaissons que le 2 est unité, dizaine, centaine, milliers, dizaines de milliers, centaines de milliers. Alors le 1 c'est centaine, on met 2 zéros, centaine, de milliers, 1000, on met 3 zéros. Alors 100 000, plus, on peut écrire le 4 maintenant. Et tout le chiffre à droite va devenir 0. Alors c'est 4. Mais le 4 ici, c'est quoi? Unité, dizaine, centaine, milliers, dizaine de milliers. Voilà, dizaine, milliers. C'est-à-dire 40 000.
plus. On écrit le 7. Mais après le 7, il y a combien? 3 chiffres. Et le 7 ici, c'est quoi? Unité, dizaine, centaine, milliers. Alors on écrit le 7, milliers. Puis on écrit le 9. Le 9 ici, c'est quoi? Unité, dizaine, centaine. Alors on met 100. Puis on écrit le 6. Le 6 ici, c'est unité, dizaine, dizaine. On met 0 plus 2. De même façon, on peut faire numéro 2. 126 459 égale combien plus 459? Il a créé le 459, alors le reste quoi? 126. Mais quand on écrit 126, tous les chiffres à droite on remplace par 0, c'est-à-dire 126, 3, 0, 126 000. Ou égale. Alors ici il a créé le 9, alors il reste quoi? 126 045. Mais le 9, on remplace par 0, c'est-à-dire 126 450. Bien. Ou égal, nous voulons un, 2, 3, 4 nombres. Alors, on peut commencer par le 1. Après le 1, il y a combien? 1, 2, 3, 4, 5, 0. Plus le 2. Après les 2, il y a combien de chiffres? 4. Alors on dit 2, 4, 0, plus 6. Après le 6, il y a 3 chiffres. Il y a 6, 3, 0. Le 4, ça c'est le dernier nombre. Alors on peut écrire 459 directement. Même chose, vous pouvez faire maintenant numéro 3. Ce nombre est égal combien? Milliards. Où est le milliard ici? On va le lire. Première 3 chiffres, c'est unité. Deuxième 3 chiffres, c'est milliers. Troisième 3 chiffres, c'est millions. Et le 8, ça, c'est milliards. Alors, ce nombre est égal combien? Milliards. 8 milliards. Voilà. Combien de millions? Le million, c'est 719. 719 millions. Plus le millier ici, c'est 645 milliers plus 302. Numéro 7. Écris le plus grand et le plus petit nombre en utilisant le chiffre suivant. Numéro 1. Voilà, on a des chiffres. Comment on écrire le plus grand nombre? Le plus grand nombre, alors on va commencer par le grand nombre. Le grand nombre ici, c'est qui? 6. Puis le plus grand nombre, c'est 5. Puis 4. 3. 2. 1. Ça, c'est le plus grand nombre. S'il a dit le plus petit nombre, on commence par le petit nombre. Le petit nombre ici, c'est 1. Puis 2. 3. 4. 5. 6. La même chose, on peut le faire, numéro 2, écrit le plus grand nombre. Le plus grand nombre, alors on va commencer par le grand nombre. Le grand nombre ici, c'est 9, puis 7, 6, 3, 1, 0. Bien, le plus petit nombre. Alors, le plus petit nombre ici, c'est quoi? C'est 0. Mais nous connaissons bien que les zéros à gauche n'est pas important. On ne peut pas commencer par des zéros. Alors, on doit écrire le 1 d'abord. Voilà, le 1. Puis le 0, 3, 6, 7, 9. نخلي بالنا هنا ما يكون في عندي زيرو ما ينفعش ابدا اي نمبر وفي زيرو اغوش مي زيرو اغوش ملوش لازمه فلازم ابدا بالان وبعد كده يجي الزيرو بعد كده اشوف مين اصغر نمبر بعد الزيرو والان يبقى تيجي 3 بعد كده 6 و 7 والنف اوكي اوتر اكزرسيس نمبر 8 كومبار بار بلو بيتي بلو جران او égal. D'abord, on compte les chiffres. S'il y a combien de chiffres?
1, 2, 3, 4, 5, 6 chiffres. L'autre, c'est combien? 1, 2, 3, 4, 5 chiffres. Alors, le 6 chiffres, c'est le plus grand. Voilà. 111 est plus grand que 99 999. Mot 2. On va compter le nombre de chiffres d'abord. Ici, 1, 2, 3, 4, 5, 6. L'autre, 1, 2, 3, 4, 5. Alors, les 6 chiffres, c'est le grand. Numéro 3. 1, 2, 3, 4, 5, 6. L'autre, 1, 2, 3, 4, 5, 6 aussi. Dans ce cas, on peut voir le premier chiffre à gauche. Le premier chiffre à gauche ici, 1. Et là-bas, c'est 1. Deuxième chiffre ici, 0. 0. Troisième chiffre ici, c'est 1. Troisième chiffre ici, c'est 0. Alors, le 1, c'est le grand. Alors, ce nombre, c'est le grand. Numéro 4. D'abord, on va compter les chiffres. Ici, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. L'autre nombre. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10 aussi. Alors, on va voir le premier chiffre à gauche. Premier chiffre ici, 4. Ici, 4. Deuxième chiffre, 2, 2, 4, 4, 1, 1, 3, 3, 0, 0, 0, 0, 5, 5, 0, 1. Alors, le 1, c'est le grand, plus grand. Alors, deuxième nombre est le plus grand. Numéro 5, 1 milliard ou 999 millions, 999 kilogrammes, ça c'est 1 milliard. Mais l'autre c'est combien? 999 millions kilogrammes, le million ou le milliard? Le milliard, alors le premier nombre est le grand. Numéro 6, 5000 millions. Alors, on écrit 5000 et le million, c'est combien? 0? 6 zéros. Voilà, 5000 et 6 zéros. L'autre, 5 milliards. Le milliard, combien? 0? 9 zéros. Alors, on écrit 5, 9 zéros. On va voir, les deux sont égaux. Numéro 10, complète en même règle. C'est-à-dire quoi? Complète en même règle. احنا هنبص على النمبر كويس اللي قدامنا ونحاول نكتشف الحاجة اللي بتحصل. في حاجة بتحصل محدش يعرفها، انت بذكائك هتفكر وهتجيبها وهنقلده ونعمل زيه. تعال نشوف اكزامبل نمبر 1. بص على الترا شيفر دول، نلاحظ ايه؟ هنا اليونيتي 4، هنا 4، هنا 4، ديزاين هنا 5 5 5، مفيش حاجة بتتغير. بص على اللي بعده 6 6 6، اللي بعد 0 0 0، كل دول ما بيتغيروش. امال ايه اللي بيتغير؟ هنا 3 بقت 2 بقت 1، عماله تتغير ايه؟ الشفر اللي بعده 7 7 7. يبقى الشفر اللي بيتغير هنا هو هنا 1 2 3. وايه الشفر اللي زي ما بيتغيرش؟ اهو هنشوفها مع بعض. ادي النمبر اللي ما بيتغيرش، عمال فرحان بيقول لف، يقول لك انا مش بتغير. طب امال ايه الشفر اللي عمال يتغير؟ هكتب برضو الارقام اللي ما بتتغيرش زي ما هي. نيجي نشوف النمبر اللي هنا كومبيان؟ 1 يتغير بقى، 2 يتغير بقى، 3 تفتكر هيتغير يبقى كام؟ برافو، هيبقى 4، لان 1 2 3 كل مره بيزود 1. هزود انا كمان 1 هتبقى هنا 4، هنزود 1 هتبقى هنا 5. طب نبص على نمبر 2. هنا 80000 ما بتتغيرش، اهي 80000 هاو ما جينا هنا اكتب 80000 وهنا برضو 80000. امال ايه اللي بيتغير؟ نبص هنا اهو نلاقي في 4 هنا اتغيرت، بقى في 2 هنا، قبل ال 100 ما فيش حاجه، يعني كان في 0. طيب اول شفر كان 0، بعد كده بقى 2، بقى 4. ايه اللي بيحصل؟ كل مره بيزود كام؟ اجوت 2 كانت 0، ساب الان اخذت 2، ساب 3 اخذت 4، يعني بيزود كل مره 2. هزود على 4 2 هتبقى 6. هنيجي هنا اهو
هتبقى 6 نزود هنا تبقى 8. يعني بص على نمرو 3 برضه نبص الشفر اللي ما بيتغيرش اهو كل الشفر اللي بالجون اللي بالاصفر ما بيتغيرش انما النمر اللي بيتغير هو السيس والست والويت. هنكتب بقى النمر اللي ما بيتغيرش زي ما هو نكتبه مره هنا ومره هنا وتعالى نشوف الشفر اللي بيتغير. هنا كانت كومبيان سيس هوبا بقت كومبيان ست بقت كومبيان ويت كل مره بيزود اكيد هنا هتبقى كومبيان نف هنكتب نف. طب المره اللي بعديها هتزيد ان تبقى كومبيان ديس برافو. بس خلي بالك في الخانه الواحده دي ما ينفعش يقعد اتنين لازم شفر واحد دول الديس فيها دو شفر ما ينفعش اكتب الدو شفر في مكان واحد فهكتب الزرو هاخد الزرو ده احطه هنا هو ده. طب والان ده هنحطه على السنك اللي جنبها هتبقى السنك تتحول تبقى سيسا. نمرو 4 نبص على كل النمرو دول نلاقي الحاجه اللي ما بتتغيرش هو كله ما بيتغيرش ما عدا هنا اهو دوزيام شفر هنا دو اللي بعديه هنا هنلاقي بقى بعديه هنا بقى زيرو هما دول النمر اللي بيتغيروا الباقي كل دول زي ما هو. طب تعال نشوف ايه اللي بيحصل هنا دي كانت دو بيبص لقاها بقت كبرت ولا صغرت صغرت. طب عمل ايه للدو عشان تبقى اكيد عمل لها موا شال منها طيب الان دي لو شلنا منها هتبقى زيرو حلو يبقى انا كده اكتشفت اللي بيحصل كل مره كل مره بيجي هنا اهوت ياخد النمر ده يشيل منه ادي دو شال منها بقت خد من بقت زيرو هاجي انا من الزيرو ده اخد منه طب دي مشكله يا مسيو ازاي زيرو اخد منه واحد معهوش حاجه ينفع اخد منه ما ينفعش. طيب الزيرو معهوش علشان يدينا يروح رايح للدو اللي جنبه يقول لها يا دو ممكن تسلفيني تقول له حاضر انا دو هدي لك وابقى انا كومبيان والان اللي اديته لك هنا هيبقى بديس بقى دي معايا كام ديس. نيجي للديس نقول لها هاتي هتبقى كومبيان نف. طيب هنيجي للنف نقول لها هاتي هتبقى ويت داكور اكزرسيس نيمرو 11 ان كار دو مليون égal un quart de million égale 250 000 un demi de million est 500 000 et trois quarts de million c'est combien 750 000 bien le un quart de milliard est 250 millions un demi de milliard et 500 millions 3 milliards égale combien millions quoi 3 milliards égale combien millions تعال نشوف دي ادي 3 milliards يبقى نكتب 3 milliards المليار نفس 0 ادي كتبنا 3 وجنبها نفس 0 هي دي 3 milliards. طب احنا عايزين دي نخليها ايه مليون. طب المليون كومبيان 0 6 يبقى نيجي النمبر ده عشان نخليه مليون نشيل منه 6 0 ادي 1 2 3 4 5 6 نشيل كل دول هتبقى 3 مل يبقى 3 مليار ايجال 3 مل مليون. بيان نمبر 12 اكري لو بلو جراند نمبر فورمي دو 6 شيفر. خلي بالنا هنا هل قال لي الشيفر دول ديفيرون؟ ما قالش يبقى ممكن احط النمبر اكرره ريبيتي ريبيتي لو نمبر مفيش مشكله ما هو ما قاليش قال لي 6 نمبر وخلاص. طب عشان اجيب البلو جراند نمبر فورمي دو 6 شيفر نشوف اكبر شيفر عندنا مين النف يا ممكن اكتب ال 6 شيفر كلهم نف ادي 1 2 3 4 5 6 كلهم نف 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 هو ده البلو جراند نمبر فورمي دو 6 شيفر. طيب le plus grand nombre formé de 6 chiffres différents يعني ممنوع ان انا اقرر اي شفر. طيب هو اكبر شفر هو عايز جران يبقى نبدا بالجران اكبر شفر عندنا مين النف نكتبها. طب مين اكبر نمبر غير النف يجي بعدها الويت. طيب بعد كده تيجي 7 6 5
Le 4. On donne le plus grand nombre de 6 chiffres différents. Numéro 3. Le plus grand nombre impair formé de 6 chiffres différents. Likewise, le plus grand nombre impair. Là, on a un impair. Ou fi hayatan ismaha pair. نشوف يعني ايه نومبر بير. نومبر بير لازم اليونيتي اللي هو البريمير شيفر على دروات اول شيفر لازم يكون اما 0 او 2 او 4 او 6 او 8 اللي يبقى اسمه نومبر بير. طيب وما الامبير ايه؟ اي نومبر يكون غير دول زي ال 1 وال 3 وال 5 وال 7 والنف يبقى ده اسمه نومبر امبير. طيب انا عايزين لو بلو جراند نومبر. تعال نجيب لو بلو جراند نومبر الاول. يبقى نبدا بالبلو جراند شيفر. ايه اكبر شيفر عندنا؟ النف. بعد كده الغي النف يبقى مين اكبر شيفر؟ الويت. بعد كده السات والسيس والسنك والكات. ده لو بلو جراند نومبر فورمي دو سيس شيفر. بس هل ده بير ولا امبير؟ نبص على اليونيتي اول واحد على ايدينا اليمين هناك نلاقيكم بيان 4 و4 ده يبقى نومبر ايه؟ بير. بس هو قال لي امبير. طيب ازاي بقى اخليه امبير؟ ممكن اون رومبلاس لو 4 لو 5 نبدل ال 4 وال 5 الاخرانيين دول اهو خلي دي تيجي هنا ودي هنا كده بقى البلو جراند نومبر فورمي دو سيس شيفر بقى امبير. نمبر 4 لو بلو بيتي نومبر فورمي دو سيس شيفر. طيب عشان نجيب لو بلو بيتي نومبر هنشوف اصغر شيفر عندنا مين؟ الزرو. بس ما ينفعش نكتب الزرو في الاول انتر دي يبقى لازم نبدا بالان بعد كده ممكن يجي الزرو. هل قال لي ديفرنت؟ لا يبقى من حق ان انا اكرر الزرو يبقى اخلي كل الباقي زرو. هو ده لو بلو بيتي نومبر فورمي دو سيس شيفر. طب نمبر 5 لو بلو بيتي نومبر فورمي دو سيس شيفر بس ديفرنت هنيجي نكتبه. Le plus petit chiffre c'est qui? Le 0. بس ما ينفعش نكتب ال 0 في الأول يبقى لازم نكتب مين؟ ال 1. بعد كده ينفع يجي بقى ال 0. سيب ال 1 وال 0 يبقى أصغر شيفر عندنا ال 2. بعد كده ال 3 ال 4 ال 5. طيب نشوف نمرو 6. Le plus petit nombre for pair formé de 6 chiffres différents. هنا قال لي نمبر ايه؟ بير. تعالى نفتكر النمبر البير مع بعض. قلنا النمبر البير لازم اليونيتي اللي هو اول شيفر على دروات يكون ايه؟ 0 او 2 او 4 او 6 او 8. طيب نبدا نكتب لو بلو بيتي نمبر فورمي دو 6 شيفر ديفيرون. نبدا بال 1 بعد كده اصغر شيفر هو 0 بعد كده نبدا ال 2 وال 3 وال 4 وال 5. بس النمبر ده بير ولا امبير؟ نبص على البريمير شيفر على دروات ده 5 وال 5 ده يبقى امبير وهو قال لي بير. طب ازاي اخليه بير؟ هبدل الاثنين الاخرانيين دول الكاتر والسنك كده بقى نمبر بير. نمبر 7 دو نمبر فورمي دو 10 شيفر شاكان اي دون لا ديفيرونس اي تان ميل. دي اليا بليزيور دي ريبونس ليها اجابات كتيره. انا عايز دو نمبر يكون الديفيرون entre eux الموان بينهم يكون إيجال كمبيان ميل. هجيب أي دو نمبر من دماغي بس من ديس شيفر فعنا أي نمبر سهل. تعالى كده نجيب أي نمبر من ديس شيفر مثلا سيس مليار من ديس شيفر. طيب أنا عايز الديفرنس يبقى كمبيان ميل حط عليه ميل. احنا عارفين الميل بتبقى 1 وجنبها 3 0 يعني نحط جنبها 1 و 3 0 هو دوت. لو عملتهم من بعض هيطلع الديفرنس ايجال ميل. بيان نمبر 11 شوزي لا بون ريبونس. نمبر 1 لو مليار اي لو بلو بيتي نومبر فورمي دو كومبيان دو شيفر. قلنا المليار بيبقى فيه كومبيان دو زيرو؟ نف. بس المليار نفسه ما هوش نف ده نف زيرو يعني بيبقى ايجال كومبيان دو شيفر ايجال 10 شيفر. 3 مليون 3000 اي 3 اي يا ترى 3 مليون 3000 اي 3 مين في دول؟ تعال نقراهم واحده واحده. نمسك اول واحده نسيب البريمير 3 شيفر دوزيام 3 شيفر يبقى دي اسمها
مليون يبقى دي 3 مليون 30 ميل. لا هنا ما قاليش 30 ميل، قال لي 3 ميل، يبقى سابها. نمسك دي، دي يبقى 303 ميل. لا هو قال لي 3 مليون، يبقى سابها. شوف نمرو سي، اول بريمير دو لونيتي دي ميليي، دي مليون، يبقى دي 3 مليون 3 ميل اي 3، هي دي. يبقى نختار نمرو سي، نمرو 3 1 مليون اي 100 ميل اي لوتر سي 1 مليون 100. alors kilogramme on va voir 1 مليون اي 100 ميل، voilà. et l'autre kilogramme on va voir le premier chiffre à gauche ici 1 1 deuxième chiffre ici 1 et ici 0 alors le premier ça c'est le plus grand. Bien. 99 999 plus 1 est égal combien? Nous avons fait 1 au premier chiffre, il va être 0. On va mettre le numéro 1, il va être 0, 0, 0, 0. Nous avons ajouté le chiffre que nous avons. Il va être 1 et le numéro 5, 0. C'est 1 ou 5, 0. Voilà, numéro C. Il y a 100 000. Numéro 5, 71 millions 435 000 et 12 égale 1000 fedoul, 71 millions 435 000. Le chef dit numéro A, la dit akhira 350, il y en a fait 12. Il dit A, il y a 12, il y a moins que B. Il y a 512, là. الأخيرة 120، يبقى ما عندناش غير نمرو ب، هي دي اللي دوت. بيان. نمرو 6 150 ميل إيجال. طب عشان نخلي دي 150 ميل، 150 ميل تكتب ازاي؟ 150 وجنبها الميل يعني 3 0، 150 وجنبها 3 0، هي دي 150 ميل. طب هل دي موجودة عندنا هنا؟ لا مش موجودة. طيب يا ترى هل دي إيجال كنز ديزان؟ يعني إيه كنز ديزان؟ كنز ديزان يعني كنز وجنبها ديس. طيب كنز ميل يعني إيه كنز ميل؟ يعني كنز وجنبها 3 0. طيب 1500 سنتين معناها 1500 ونحط جنبها 100 والأخيرة عندنا. طيب مين في دول إيجال 150 000؟ يعني 150 وجنبها 3 0، دي ادي 150 وجنبها 1 2 3، يبقى هي نيمورو سي، يبقى قال 1500 سنتين. نيمورو 7، لو شيفر كي ريبريزونت لو مليون دون لو نومبر دون سو نومبر، مين في دول الشيفر بتاعه عبارة عن المليون؟ هل الكاتر دي مليون؟ لا الكاتر دي يونيتي. طب مين في دول بقى المليون؟ نشوف بريمير شيفر يونيتي ديزان سنتين ميل ديزان دي ميليي سنتين دي ميليي مليون، فوالا لو 8. alors c'est le 8. نمبر 8، le nombre le plus proche de 100 000. plus proche يعني قريب للأقرب حاجة ليها، أقرب حاجة لل 100 000. تعال نشوف عندنا دو شيف دو نوم. نمبر 1، 90 ميل ولا 109 ميل؟ طيب احنا عاوزين الاقرب لمين؟ لل 100 ميل. طيب 90 ميل فاضل لها قد ايه عشان تبقى 100 ميل؟ 90 ميل فاضل لها 10 ميل. طيب 109 ميل دي بتزيد عن ال 100 ميل بكام؟ 109 بتزيد عن 100 بنف، يبقى دي فيها 9 ميل. طيب مين في دول البتي نومبر؟ هو ال 9 ميل، يبقى النومبر 109 ميل هو البلو بروش. نمبر 9، لو نومبر لو بلو بروش دو 100 ميل اي A و B. طب نشوف ال 100 ميل، نمبر A دي 101 ميل، طب زادت عن ال 100 ميل بقد ايه؟ ب 1 ميل. الثانية 100 ميل 900
100 900. Tu as besoin de 100 000 à des 900. Il y en a fait déjà 900. Mais le petit nombre, 900, ou le 1000. 900, il y a Zouayar. Il va avoir le nombre le plus proche de 100 000. Il va en retard numéro B. Il y a 100 900. Merci. Et au revoir.